تالله لقد أرسلنا إلى أمم من قبلك فزين لهم الشيطان أعمالهم، فزين لهم الشيطان أعمالهم فهو وليهم اليوم ولهم عذاب أليم۔ اللہ ءِ سوگندیں، بے شک کہ ما امتانی نیمگ ءَ چہ تو پیش پیغمبر دیم داتگ، نی ڈولدار کتنت شیطان ءَ پہ آیاں آیانی کار، نی ہما انت مرچی آیانی دوست و آیانی واسطہ تورینوکیں عذاب ہست۔ چہ الیوم ءَ یا دنیا مرادیں، ہنچو کہ پیسرگیں امتانی دوست شیطان بتگ، ہمے پیما مکہ ءِ کافرانی دوست ہم شیطانیں۔ یا مراد آخرت ءِ روچیں کہ آ روچا ہم کافر وتی دوست بزاں شیطان ءِ ہمراہ باں و آ روچا شیطان آہانی کمک ءَ کت نہ کنت، مدد ءَ کت نہ کنت، بلکیں ہورا دوزہا مان بنت۔